أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. दोबारा पढ़ते हैं कौफ मोटा पढ़ने इको और कलकला भी है। इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़। اقرأ باسم ربك الذي خلق. आप भाई रा ज़बर हमज़ा रा हमज़ा नहीं सही पढ़े, इक़रा नहीं होता। इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़। اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. अक कलकला नहीं करना, उंगली रखो बच्चों। इक़रा वरब्बुकल अकरम। اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. ध्यान रखो इस पर मद तो नहीं है जो हम मद की तरफ जा रहे थे। الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. अगली आयत में एक मद है, दो गुन्ने हैं, और जो आयत के एंड में लया तो ये हम मद नहीं करेंगे, आगे हमज़ा हमने नहीं पढ़ना अगली आयत का, ठीक है ना। कल्ला इन्नल इंसान लयतग़ा। كلا إن الإنسان ليطغى. हमारा ध्यान किधर है, इन नल लाम पे भी कलकला पीछे कर रहे थे, और जहाँ करना है वहाँ करते नहीं हो। कल्ला इन्नल इंसान लयतग़ा। كلا إن الإنسان ليطغى. أن رآه استغنى. أن رآه استغنى. अब दोनों आयतें हम इकट्ठी पढ़ेंगे तो लयतग़ा पर मद मुनफसिल करेंगे। कल्ला इन्नल इंसान लयतग़ा अन रआहु इस्तग़ना। كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى. أرأيت الذي ينهى. ين पे गुना नहीं होता, ينهى. ينهى عبدا إذا صلى. عبدا إذا صلى.
أرأيت إن كان على الهدى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أو أمر بالتقوى. अब दोनों आयतें इकट्ठी पढ़ेंगे तो मद करेंगे, मद मुनफसिल होदा वाली। أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى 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 كلا لئن لم ينته كلا لئن لم ينته لنسفعا بالناصية لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة ناصية كاذبة خاطئة خاطئة خاطئة. जो नासियतिन इधर होगा इख्फा गुन्ना, लेकिन काज़िबतिन पे इजहार होगा। नासियतिन काज़िबतिन खातिअह ناصية كاذبة خاطئة खातिअह خاطئة. فليدع ناديه فليدع ناديه سندع الزبانية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب كلا لا تطعه واسجد واقترب. لا تطعه दो है, कल्ला ला दोनों लाम के बाद अलिफ है। कल्ला ला तुतिअहु वस्जुद वक़तरिब كلا لا تطعه واسجد واقترب वक़तरिब واقترب वक़तरिब ता भी बारीक रा भी बारीक वक़तरिब। واقترب. ये बच्चों अब हमने एक ही जगह पर बैठकर ये आयत 4-5 दफ़ा पढ़ी है, तो हमने सजदे कितने करने हैं? एक सुनने का और एक पढ़ने का, 2 सजदे करने। और अगर आप अकेले पढ़ रहे हैं एक ही जगह पे बैठ के, फिर आपको एक सजदा करना है। और अगर कारी साहब पढ़ा रहे हैं तो एक पढ़ने का होता है और एक 10 बार पढ़ें एक ही सजदा, 10 बार सुने तो 2 सजदे हो गए आपके पढ़ने और सुनने। जो अकेला पढ़ रहा उसका एक ही होता है, तो सजदा करते अल्लाह अकबर अल्लाह। एक हो गया पढ़ने का, दूसरा अल्लाह अल्लाह, दूसरा सुनने का। चलो अगली सूरत सूरतुल क़द्र। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। أعوذ بالله من الشيطان الرجيم. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر من كل أمر سلام هي حتى مطلع الفجر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين बच्चों ये दो मादे हैं वमा और उमिरू पे और दूसरा मुखलिसीन स्वाद मोटा पढ़ना है वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीन लहुद्दीन وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين
كفروا من أهل الكتاب والمشركين إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها والمشركين في نار جهنم خالدين فيها والمش شين पे कलकला नहीं करना والمشركين في نار جهنم خالدين فيها والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري جزاؤهم عند ربهم جنات عدن تجري عدن بإخفاء وقفة عدن تجري عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ماذا आपने छोड़ दी خالدين فيها أبدا خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه ذلك لمن خشي ربه बंदा क्यों कर रहे मन पे ذلك لمن خشي ربه ذلك لمن خشي ربه صدق الله